بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حوض غساء وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه طوعا وتمتعه فيها طويلا يا مدبر الامور يا بائس من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاه والسلام يا رب الحسين بحق الحسين عليه السلام أدركني مولا. اللهم صل على محمد وآل محمد يا قائم يا صدق. صلوات ساري حضرات بالقيس میرے واجب القدر محترم معزز سادات و مومنین، میں حقیر فقیر گناہ گار دی پاک منبر تے دعا ہے خلاق عالم صدقہ اس پاک گھر دا جس گھر تے اللہ آپ درود پڑھدا ہے، مولا اختر مولائی اور اس کے خاندان دی محنت مولا قبول فرمائے، مولا نال وسیب دے سلامت رکھے، جتنے عقیدت مند ذکر پاک موجود بیٹھے ہو مولا عبادت قبول فرمائے، تمام زاکرین دی نوکری امڑی حسین دی قبول فرمائے، بڑی دعا مگدا مولا اساں ساریاں نوں 14 لجپالاں دا زبان بنا، وارث دا ظہور ہووے، سرداراں دی شاہی ہووے، مدینے والے اونیں وس پویں جیویں وسدے ہاں، ایڈی سونی سلوار سناؤ جیویں سونے بیٹھے لگدے ہو، او جی سلوار آخری ٹائم دوسرے دن جلسے دی آخری مجلس مجلس پاک پرسا ہونا ہے، ماتمداری ہوئی ہے، شبی جولا پاک برآمد ہونا ہے، میں تجربے دی بنیاد تے ویکھ رہی ہاں کہ بہت تھوڑا جناب ہوں میں تکلیف دے رہی ہوں، چونکہ سارا دن بڑے بڑے ذاکر بہت سونا ذکر سنیا، خیر ہوئے گرمی بھی ہے تو گرمی ہے جون ہے وہ تو بن نہیں سکتا، اچھا جی کرو نا اے تھوڑا جی آپ اگے آ ونجو یا میں میر چگا چاہ کے لے آواں، اگلی صف مکمل نہ ہووے تے پچھلی جماعت اگاں دیو، اچھا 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 چلو جناب بڑی مہربانی. اعوذ باللہ الشامی علی من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اجی صلوات الحمد
لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين سوني صلوات جاہل کو کبھی عالم قرآن نہیں کہتے جاہل اے عام لفظ ہے میرے وطن وسے والے ہوں یعنی یہ دی تحقیق دی لوڑ ہی نہیں جاہل جی یہ جاہل ہے کیوں بھائی یہ کوئی پڑھے ہے یہ سکول گیا ہی نہیں جاہل بھائی تیری اپنی سوچ تیری اپنی رائے مگر میں یاد ہاں جیڑا سکول نہ بنے ان پڑھ ہے جاہل نہیں جاہل او ہے جن مرشد علی دی پہچان نہیں کیا بات ہے جاہل کو کبھی جاہل کو کبھی عالم قرآن نہیں کہتے اور کذاب کو ہم دین کا سلطان سن دے پائے ہو آجیو بسم اللہ آجیو آجیو نمازیو صحابی یا کوئی اور ہم دشمن سہارا کو مسلمان نہیں کہتے بس دل کو بہادر سے بڑھایا جڑے جو نئے پہ بلیں دے میں چی رو کیتا ہے ذاکر اتنے آئے مولا اے مجلس دی بنیاد فرید کے رکھی سن دے پیو اے دی بنیاد تے وقت پانچ سات سال میں آیا ہی نہیں اجی کافی دیر تو آیا ذاکر بھی اتنے آئے سارے پڑھتے آئے اسی بیٹھے رہے ہوں جلے اصا اٹھے آئے بندے کابڑے بیٹھے خیر باتیں کوئی گلا نہیں شالہ وسو پائے ایڈی گرمی چہ کے چھڑنا سوائے معجزے دے اور کچھ نہیں بوجھو دل کو بہادر سے بڑھایا ہوں نہیں جاتا اختر ہوں کہیں آونا ہے تو بڑی دیکھے بھینا ہے پکے چل سن دبا سن پکے بند کر اے ہی گئے کوئی تو نہ ہی سوچیے نا جناب بس دل کو بہادر سے بڑھایا ہو نہیں جاتا قطرے کو سمندر سے ملایا غاروں میں تو غیروں سے لیکن بستر پہ تو یاروں کو سلایا میرے پیر علی باجو ایمان ادھورا ہے اور پیراما ادھورا ہے نامکمل
توجہ نامکمل ادا ہے یعنی مکمل ہی نہیں. بڑا سونا جہا قصیدہ ہے. میرے پیر علی بچوں ایمان یا تھوڑا ہے, میرے پیر علی بچوں ایمان شالا وسو پہ شور کو اٹھا لے آؤ. میرا وطن میرا گھر زاکری سکھی تم میں زاکر بڑے ہی گھائیاں شالا وسو پائے جنت بنائی بیٹھے ہو. بڑا اوکھا جیا ٹائم ہوتا آخری تاری محبت ہے سال نوکری نو ہو گئے. سن دے بھائیو اے اگلا محرم 53 ہے میرا, اے چوتھی نسلاں بیٹھی ہیں اے حالی بڑھڑا کوئی نہیں. بڑھڑے او جنہاں دے عقیدے بڑھڑے او جڑے چوب کیتی بیٹھی ہو سلمان بڑھڑا آئی جدن بڑھڑا ہویا میں ممبر تے نہیں آمنا. یہ میرا مولا نال وعدہ ہے جدن میرا دل لے تے تواڈا دل کوئی نہیں ہے. میرے پیر علی بچوں پوتر جی نے میرا وطن آباد ہے, میرا شہر سلامت ہے. جتھے میں خارج رکھی کھلوتا مینوں پتا ہے وقت اوکھا خارج دو کھجیاں رلائیے موڑ بھی اونچا ہے. اشرف خلق ہوئے انسان ادھورا
میں منبر دی قسم علی اختر سارے میرے شاعر میرے عزیز میرے دوست پورا مجمع دعا دے وے گل میری وڈی ہے تھوڑی داد تھوڑی ہے شور کوٹ میرے سامنے بیٹھا ہے موتی بیٹھے ہو چڑیاں مجمع میرے سامنے ادھورا ہے نامکمل ہے اور جاگے شامل نہ ہو حیدر او شامل نہ ہو حیدر او قرآن ادھورا میرے پیر بول پا بڑی مہربانی چالا بسو ٹھیک ہے نا شامل نہ ہو میرے پیر علی باجو جناب سلیمان تو کئی بندے سوال کیتا جناب سلیمان محمدی سلیمان بادشاہ پہ ایک بندے سوال کیتا سلیمان اے دسا دروازہ بدول کی ہو جی ہے توجہ شور کوٹا لیا دروازہ بدول سرکار فرمائندر میں نہیں جانتا سرکار سلیمان فرمائیں دن میں اونا کیا بڑھڑا ہو گیا ہے ساری زندگی ایتھائی رہی ہیں بخاریاں دیتیاں نہیں تینو پتہ ہی نہیں اون شور کوٹا لے آؤ معرفت جڑا ایمان تے دس دردیاں تے فائجے تیرے جواب تو کائنات قربان کراں سرکار فرمایا او کملے آ میں تجھ پوچھنا ہے میں کدی سر چاہ کے ڈٹھا ہووے تے جانا جدا میں سر چایا ہی نہیں میری تک بند ہوتی آئی تو میں تو اتنے ہوں جدا میں چایا ہی نہیں تو میں کہ جانا تائی تو میں پیا دا کہ سونا فضائل گے جس شیر واسطے محنت کیتی ہے جوانیاں مانو چل وسو پائے جس شیر واسطے محنت ملک دا کام میں صدا کرنا بول پاؤ صدا ہر بوے تے علی علی کرنا ایک ملنگی ہے نا کہ بوے تے صدا کیتی نظر اللہ نیاز حسین اپنا لنگر ہی منگیا تے نعرہ ہی ماریا یا علی نارا مارے تو جیڑا اینا گھر دا مالک کلا نہیں آیا علی عباس کلاشن سمے اے نارا کہے مارے ہے ملنگا کیا میں اوزا کہتے تینو پتہ نہیں اتھے نارا نہیں مریندا اے بوہا میرا ہے نارا کیوں مارے آئی ملنگ فرمایا میں کوئی تیری چیڑ تو مارے میں قرآن پڑھے ہے آئے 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 چلا بس میں قرآن پڑھیا ہے میری عبادت اوزا کیا قرآن پڑھیا ہی تے آ پڑھیا ہی علی منو چنگا نہیں لگدا اوزا کیا بات پکا حرامی
نبی دے قول مطابق نبی فرمایا یا علی تیرا دشمن حرامی ہے. ملنگا کیا بات حرامی ہے نا, وہ تو رولا پائے گیا بندیاں چھڑا لیا, گل مک گئی. اختر ترائے چار سال جو گزرے وہ ملنگ تے تحصیل چوک وہ بندہ او مکرو گل چ رتے پیلے چٹے ہار پچھو پنجی تری بندے اے ٹرے آوے ملنگ ڈٹا غور نال اوزا کہ اللہ نہ بھلائے ہے اوہ مکرو. ہن میرے سامنے میرا شاعر بیٹھا ہے ملنگ بھج پیا اوزا کہ کھلو میں نا او کیوں روکی آئی ملنگا کہ میں پوچھنا ہے اوے تو اوہ مکرو ہے او جیڑا نارے تو چڑیا ہوں اوزا کہ آہا اوہ تہار کے پائے نہیں اے رتے پیلے چٹے ہار اے کین. ایک بندہ بولے اے حاجی صاحب شالا میں سمجھا لاما اے حاج توں ہٹے آئے اسا اینو ہار پوا کے لئی آنے آئے اے حاجی صاحب او سا کی اچھا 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 کے حرام پیا او سا کیا ہن بے غیرتی ہو گیا انہاں کیا رولا پایا گیا ملنگا کہ جے ثابت نہ کرا میں نے ٹوٹے چ کرے آئے بندیا کیا کی میں او جا کہ تو پوچھ لو اے تے بوے تے میں نارا ماریا اس کلاشن کاٹ لیا. نبی فرمیندا یا علی تیرے دشمن حرامی ہے تے اج اے جو علی دے نا تو چڑدا ہے اینو علی جو چنگا نہیں لگدا. او بندے خدا دے تسا فیصلہ کرو ایڈا چبل ہے 5 لاکھ اپنا خرچ کیتی آندا ہے تے کوٹا وہ چومی آندا ہے جتھے میرا مولا علی آیا ہے. سمجھ آتی پی نے بس پیا شو زندگی کرے تائی تو میں پیا پڑھتا بس بھائی میرا گھر ہے میرا وطن چونکہ سارا دن ہوں نتیجہ ہے ہوں جیڑا اسی اج پورا دن نوکری کیتی ہے ہوں وصولی دا ٹائم میں اج ایڈی وڈی دعا مقصاں اختر چونکہ تواڈی اولاد ہیں تواڈے بھرا ہیں اسی دھرتی تے اسی پیدا ہوئے وقت گزاریا. اج کل میں ویدا رہے بھائی نا ذاکر ذاکراں مولا زندگی کرے تاثیر ہوں میں ایک مائنڈ لے کے آدھے میں اج بہ وڈا پڑھا جے تک سائن منظور نہ کرے ہاں جی نہیں آدھی غور ہے اگ مومن کے آتے ہیں آج دی مجلس نہیں لگی اوہ ذکر اوہ دکھ اوہ کہانی ہے یہ کیڑی گلے نہیں لگی تو اے آنکھ میری ہنج نہیں آئی. دو ہی وجوہات یا ذاکر چ کمی ہوندی ہے یا بانی چ کمی ہوندی ہے یا آزادار چ. بندہ علی دی دھی دا شام پڑھے تے بندہ روے نہیں کوئی وجہ ہے نا کیوں بھائی. قدیم ذاکر چونکہ استاد بھٹی میرے استاد اج دے عزیز محمد علی شاہ پڑھ گیا ہے اگلے ذاکر پرسا نہ ہوئے آپ
ਇਸ ਵਾਸਤੇ ਪਿਆ ਕਰਦਾ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੇ ਮਾਹੌਲ ਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜ਼ਿਹਨ ਤੋਂ ਲਹਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਉਸਤਾਦ ਭੱਟੀ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਕਿ ਕਦੀ ਮਜਲਿਸ ਨਾ ਹੋਵੇ ਆ ਨਾ, ਅਸਾਂ ਵਤ ਰਾਤੀ ਸਮਝਦੇ ਨਾ ਸੇ, ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਚੜ ਵੰਜਣਾ ਅਤੇ ਸਾਰੀ ਰਾਤ ਰੋ ਰੋ ਕੇ ਮਾਫ਼ੀ ਮੰਗਣੀ। ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ? ਸਾਰੀ ਰਾਤ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਬੀਬੀ ਤੂੰ ਗਲੇ 'ਚ ਕੱਪੜਾ ਪਾ ਕੇ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦੇ ਆਸੇ, ਕਿਹੜੀ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਅੱਜ ਪੁਰਸ਼ਾ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਬੀਬੀ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦੇ। ਸਾਰੀ ਰਾਤ ਰੋ ਰੋ ਕੇ ਮਾਫ਼ੀ ਮੰਗੇ ਨਾ। ਇਹ ਹਾਂ ਜੋ ਕੋਈ ਸੌਖੀ ਹੈ ਜਿਹਦੇ ਰੋਵਣ ਵਾਸਤੇ ਭੈਣ ਸਿੱਖਦੀ ਗਈ ਹੈ। ਤੋ ਦਿਲ ਹੈ ਦਵਾਈ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਮੇਰੇ ਸਾਰੇ ਭਰਾ, ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਬੱਚੀਆਂ, ਪਰਦੇਦਾਰ ਮਾਵਾਂ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਝੋਲੀਆਂ ਨੂੰ ਰੰਗ ਲਏ। ਇੱਕ ਦੁਆ ਮੰਗਦਾ ਪੁਰਾਣੇ ਜ਼ਾਕਰਾਂ ਦੀ, ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਲਿਖੀ ਹੋਈ ਸੁਣਾਵਾਂ ਚਾ। ਬਜ਼ੁਰਗ ਪੜ੍ਹਦੇ ਆਏ ਨਕਾਇਮੇ ਜ਼ਮਾਨਾ, ਕਾਇਮੇ ਜ਼ਮਾਨਾ ਸਰਕਾਰੀਆ ਵੇ ਮੁਦਤਾ ਦੇ ਮਾਰੇ ਜੰਦਰੇ ਲਾਵੇ ਮਜੀਆ ਕੁਰਬਾਨ ਕਰੇ ਜੰਦਰੇ ਲਾਵੇ ਜਿਹੜੇ ਅੱਜ ਤਾਈਂ ਲੱਥੇ ਹੀ ਨੇ ਮਸਾਹਿਬ ਬਾਨੀ ਦੀ ਨਹੀਂ ਜਾਤੇ ਆਉਂਦੇ ਖਾਨਦਾਨ ਵਸੀ ਅਖਤਰ। ਜੇ ਤੱਕ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਨਾ ਹੋਵੇ ਬੰਦਾ ਫੂੜੀ ਨਹੀਂ ਵੀ ਛੱਡਦਾ, ਪੂਰਾ ਦਿਨ ਵੱਡੇ ਮਸਾਹਿਬ ਹੋਏ। ਹਰ ਜ਼ਾਕਿਰ ਹੁਸੈਨ ਖਰਾਇਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਆਖਰੀ ਟਾਈਮ ਹੈ, ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਮੈਂ ਪਿੰਦਾ ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਸੈਣ, ਬਸ ਅਗਲੇ ਸਾਲ ਕੋਈ ਹੋਵੇ ਨਾ ਹੋਵੇ ਬੀਬੀ ਸਾਡਾ ਪੁਰਸ਼ਾ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਕੌਣ ਲਹਾਵਿਆ ਜੱਦਾਂ ਬੱਚਿਆ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਅੱਜ ਵੀ ਪਰਦੇ 'ਚ ਰਾਤ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਸਦਕੇ ਵਧੀਆ ਅੱਖ ਜਾਣੀ ਤੇ ਸਹਿਣ ਜਾਣੇ ਤੇ ਬਾਏ ਕੇ ਵਧੀ ਰੋਂਦੇ। ਸਾਡੇ ਬਾਬੇ ਦਾਦੇ ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਟੁਰ ਗਏ, ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਦਾਦੀਆਂ ਨਾਨੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਦੁਆ ਮੰਗਦੀਆਂ ਟੁਰ ਗਈਆਂ, ਮੌਲਾ ਹੁਣ ਤਾਂ ਆਵਾਂ। ਅੱਜ ਵੀ ਸ਼ੋਰ ਕੋਟ 'ਚ ਇਸ ਵੇਲੇ ਰਾਤ ਦੇ ਮੋਮਿਨ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਅਸ਼ਕਰੀ ਦਾ ਲਾਲ ਹੁਣ ਤਾਂ ਆਵਾ। ਕਰੋ ਸਵਾਲ ਮੌਲਾ ਤੂੰ ਜੋ ਆ ਬੰਦੇ ਅਸਾਂ ਕੇ ਮੰਗਦੇ ਆ, ਮੌਲਾ ਮੁਰੱਬੇ ਨਹੀਂ, ਕਾਰਾਂ ਕੋਠੀਆਂ ਨਹੀਂ, ਬੰਗਲੇ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਕਸਮ ਤੇਰੇ ਪਾਕ ਬਾਬੇ ਦੀ ਕਸਮ, ਤੇਰੀ ਪਾਕ ਮਾਂ ਦੀ ਕਸਮ, ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਇੱਕ ਆਸਰਾ ਤੇ ਇੱਕ ਖਾਹਿਸ਼ੇ ਮੌਲਾ ਤੂੰ ਸਾਵੋ ਤਾਂ ਪੂਰੀ ਆਉਂਦੀ ਏ। ਸ਼ੋਰ ਕੋਟਾ ਲਿਆਓ ਸ਼ਾਲਾ ਵੇੜੇ ਵਸਨੇ, ਹਸਰਤ ਕਿਹੜੀ ਏ ਇਹ ਆਸਰਾ ਤੇ ਵਸੇ ਜੋਕ ਸ਼ਾਲਾ ਨਹੀਂ ਪਿਆ ਮੈਂ ਢੇਰ ਨਹੀਂ ਭਰਨਾ ਵਸੇ ਚੋ
اکبر کو دکھیا پلوا بداوے مدتا دے مارے جندرے لاوے اکبر جیری آدھی اکبر جلدی والوے بھیل مرن والی دے مارے جندرے شالہ کوئی دکھ نہ وے کو سوار پرانا نوکر بطور دیا پتران دا شور کوٹا لیا منت کرے نہ ایک واری سارا مجمع جولی جاؤ شرم نہ کر حسین دے سونے پتر دا واسطہ ہی سارے جولی جاؤ میریاں دھیاں میریاں بچیاں تو سائی جاؤ اختر کر سوال بانی مجلس پرانا ذاکریں جھولی کیوں چوائیے ایک دعا منگڑیے میرا رحیم کریم اللہ تینو واسطہ ہے سخی علی دی دی دے کھلیا والا میرا اللہ انہا رومن والے انو اتنا رزق دے ایک وار شام ضرور بنے اپنی اکھی نال گلیاں ویکھاں جتھے رول رول کے پیکی نسل بچدی رہی صدقہ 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 بسم اللہ جوانی آوانے شور کوٹا لیا شام وڈی اوکھی کوئی تا میرا سنی پھرا بیٹھا ہو سی سنی بھی را کلمہ نصیب ہوگی نبی راضی ہوگی کر سوال شام اے او شامے جیڑی سانو قبر چ نہیں بھولنی کیوں نہیں بھولنی یا شام آتے لوگ آتے رہے او چکو لوگ آتے باغی دی بھانے جیڑی رول کے مر گئی بن شام بسم اللہ کرا جی بابا بسم اللہ جکو لوگ آدھے باغ دی بھانا جڑی لوگ مر گیا بن جام چڑھے او حسین ساڈی وطن پڑھنے آج جھولا برآمد ہونا جیلے میں آخا جھولا لایا سو دو بند آج عجیب بندہ آج جھولا برآمد کریں دا سین رباب دی دو اولادا وڈی تھی چھوٹا پتر پتر کربلا ٹیک پیا دین شام کھا بند دو ہی پڑھنے ایک او سائن دا جیڑی خالی جھولا جھولے دی تے آدھی اصغر لال بہن جیندی ودی ایک بند بہن دا ایک بھیرا دا پھر جھولا ماتم کرے آئے اتھائی ہنے اذان آسن شادیاں یا گئیاں اسن اعلان ہون دن اعلان مسجد وچ مسلمان آؤ فلاں مسلمان مر گیا ہے شرکت فرماؤ ثواب حاصل کرو اعلان ختم نہیں ہوتا ذاکر صاحب شور کوٹ بھگ پاؤں کوئی کفن دے کوئی غسل دے کوئی قبر کھٹے بھائی جان چار بندے چاہیے بانی صاحب چار
ਸ਼ੀਆ ਮਰੇ ਸੁੰਨੀ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਸੁੰਨੀ ਮਰੇ ਸ਼ੀਆ ਚਾਹੀਦੇ। ਮੈਂ ਧੀਆ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ, ਇਹੋ ਜਿਹਾ ਐਲਾਨ ਇੱਕ ਸ਼ਾਮ ਚ ਹੋਇਆ। ਬਸ ਐਲਾਨ ਚ ਸੁਣ ਤੇ ਇੱਕ ਝੂਲੇ ਦਾ ਬੰਦ ਚ ਸੁਣ। ਐਲਾਨ ਕਹਿ ਕੀਤਾ ਹੈ ਆਜ਼ਾਨ ਦੇ ਬਾਦ, ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਬੀਬੀ ਪੁਰਸ਼ਾ ਕਬੂਲ ਕਰੇ, ਆਜ਼ਾਨ ਦੇ ਬਾਦ ਰੋਮਨ ਦੇ ਭਾਈ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ, ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ, ਆਜ਼ਾਨ ਦੇ ਸ਼ਾਲਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ, ਉਹ ਮੋਲਾ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਕਰੇ, ਅੱਲਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਰੀ, ਮੈਂ ਚੌਸਾਲ ਦੀ ਭੈਣ ਆ ਗਈ ਜਿਹੜੀ ਮਰ ਗਈ ਹੈ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਾ। ਜੀ ਜੀ ਭਾਈ ਆਜ਼ਾਨ ਦੇ ਬਾਦ ਨਮਾਰੀ ਸਈਆ, ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੇਰਾ ਬੱਚਾ, ਹੌਸਲੇ ਨਾਲ, ਓ ਮੈਂ ਧੀਆ ਗੁਰਬਾਲ ਕਰ, ਮੈਂ ਚੌਸਾਲ ਸ਼ਾਲਾ ਮੈਂ ਸਮਝਾ ਲਵਾਂ। ਉਹ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਈਆ ਚਵਾਵਣ, ਰੋਲਾਏ ਰੋਲਾਏ, ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ, ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਈਆਤ ਚਵਾਵਣ ਜੀ, ਮੇਰਾ ਬੱਚਾ ਤੁਹਾਡਾ ਦੂਰ ਦਾ ਖਾਂ। ਬਾਬਾ ਠੱਤੀ ਵਾਲਾ ਇੱਕ ਵੈਣ ਪਰਦਾ ਆਉਂਦਾ, ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਭਾਈ ਇੱਕ ਮਿੰਟ, ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਿਆ ਸਾਇਨ ਦੀ ਜੋੜੀ ਪਿਆ ਪੜਦਾ, ਜਿਹਦੀ ਨਸਲ ਮੁੱਕ ਗਈ, ਆ ਬੈਠਾ ਮਾਂ ਕੋਲ, ਅਠੱਤਰੀ ਵਾਲੇ ਬਾਬੇ ਦਾ ਬੰਦ ਹੈ ਅਲੀ ਬਸ ਬਾਈ ਯਾਦ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਦੀ ਵੀਰਾ ਕਹੇ ਇੰਜ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ, ਉਹ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਈਆ ਤੇ ਚਵਾਵਣ, ਵੀਰਾ ਹੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਬਾਈ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਬਾਬਾ ਅਠੱਤੀ ਵਾਲਾ ਫਰਮੈਂਦਾ ਆ ਬੈਠਾ ਹੈ ਮਾਂ ਕੋਲ, ਅੰਮਾ ਮੈਂ ਕੈਦੀ, ਅੰਮਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਮੇਰੀ ਭੇਣ ਦਾ ਮਈਅਤ ਮੇਰੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖ ਚ। ਸ਼ੋਰ ਕੋਟਾ ਲਿਓ ਸ਼ਾਲਾ ਮੈਂ ਸਮਝਾ ਲਵਾਂ, ਸੈਨ ਬਿਸਮਿਲਲਾ ਪੜ ਕੇ ਧੀ ਦਾ ਮਈਅਤ ਬਿਰਾ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖਿਆ ਹੈ, ਸੱਜਾਦ ਇੰਜ ਚਾਇਆ ਫਰਮੇ ਦੇ ਨਾ ਮੇਰਾ ਬਾਕਰ ਲਾਲ, ਮੈਂ ਬੈਣ ਦਫਨਾਵਾਂ, ਇਮਾਮ ਚਾਹ ਕੇ ਤੁਰ ਬੈਣ ਅਜਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਨਹੀਂ ਆਏ, ਜਿਵੇਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਆਈ ਪਾਕ ਰੁਬਾਬ, ਮੇਰੀ ਸੈਨ ਕੋਈ ਖਿਆਲ ਜੋ ਆਇਆ, ਮੇਰੀ ਸੈਨ ਸੱਜਾਦ ਦੇ ਪਾਸੇ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਠਹਿਰ ਵੋ ਬਿਮਾਰ ਮਲਾ, ਅੱਲਾਹ ਵਾਸਤਾ ਬਿਨਾ ਤਮੜੀ ਤੇ ਲਾਈ ਕਿਹੜੀ, ਮਾਡਾ ਮੁੱਖ ਗਿਆ ਰਿਸ਼ਤਾ ਔਲਾਦ ਵਾਲਾ, ਮੈਂ ਕੁਦੀ ਦਾਮ ਦਿਖਲਾਈ, ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਜਾ ਉੱਠੀ ਕੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ, ਉਹ ਕੁਝ ਕੱਪੜਾ ਘਿਨ ਕੇ ਉਹ ਦੱਸ
ਸਤਾਰਾ ਪੁੜੀ ਦਾ ਦੇਖੇ ਇੱਕ ਤਾਂ ਹੰਨਾ ਕਵਾਲਾਈ ਭਲਾ ਵੀ ਮੈਂ ਕਹਿ ਮਸਤੂ ਰੁੱਤ ਮੰਗਦਿਆ ਚਾਦਰ ਲੈ ਜਾ ਬੱਚਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੀ ਭੈਣ ਸ਼ਾਮ ਚ ਰਹਿ ਗਈ ਬਿਰਾ ਕਰਬਲਾ ਰਹਿ ਗਿਆ ਜਦਣ ਪਾਣੀ ਪੀਤਾ ਸੀ ਨਾ ਜਦਣ ਪਾਣੀ ਪੀਵਾ ਕੇ ਲੈ ਆਇਆ ਨਾ ਫਿਰਾ ਪਾਕ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਫਿਰਾ ਨੂੰ ਹੁਸੈ ਜਿਵੇਂ ਪਾਣੀ ਪੀਤਾ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਇਹੋ ਜਾਮਾ ਜਿਹੜਾ ਅਸਗਰ ਦੇ ਵਜ਼ਨ ਤੋਂ ਵਜ਼ਨੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮਾਂ ਸਰਦਾਰ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਰਿਟੈਸ ਬੀਬੀ ਆਦੀ ਪਾਣੀ ਪੀ ਲਈ ਬਤ ਸ਼ੌਹਰ ਨੂੰ ਡਿਟੈਸ ਬਤ ਅਸਗਰ ਨੂੰ ਡਿਟੈਸ ਬਤ ਉੱਥੇ ਆਈ ਹੈ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਬੈਠੀ ਆ ਬੀਬੀ ਆਦੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਇਮਾਮ ਦੀ ਧੀ ਅੱਜ ਕਨੀਜ਼ ਮਸਲਾ ਪੁੱਛਦੀ ਹੈ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰਾ ਵਤਨ ਬੈਠਾ ਹੈ ਅੱਜ ਕਨੀਜ਼ ਮਸਲਾ ਪੁੱਛਦੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੇ ਭਰਜਾਈ ਕੇ ਪੁੱਛਦੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੇ ਸਰਦਾਰ ਦੀ ਧੀ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਦੇ ਜਦਣ ਕੋਈ ਹਲਾਲ ਜ਼ਬਾ ਹੋਵੇ ਕੇ ਸ਼ਰਤੇ ਬੀਬੀ ਆਦੀ ਤੱਸਾ ਨਾ ਹੋਵੇ ਜਿਨਸ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਜ਼ਬਾ ਹੋਵੇ ਜਿਸ ਆਲਾ ਨਾਲ ਜ਼ਬਾ ਹੋਵੇ ਤੇਜ਼ ਹੋਵੇ ਸਹੇੜੇ ਪੁੱਛਦੀ ਆ ਪਰਿੰਦਾ ਹੋਵੇ ਆਲਾ ਕਿਹੋ ਜਿਹਾ ਹੁੰਦਾ ਛੋਟਾ ਹੈਵਾਨ ਹੋਵੇ ਆਲਾ ਕਿਹੋ ਜਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ ਵੱਡਾ ਹੈਵਾਨ ਹੋਵੇ ਆਲਾ ਕਿਹੋ ਜਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਫਰਜਾਈ ਮੈਂ ਸਮਝ ਗਈ ਹਾਂ ਪਰਿੰਦੇ ਵਾਸਤੇ ਛੋਟਾ ਆਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਛੋਟੇ ਹੈਵਾਨ ਵਾਸਤੇ ਉਸ ਤੋਂ ਬੜਾ ਬੜੇ ਹੈਵਾਨ ਵਾਸਤੇ ਉਸ ਤੋਂ ਬੜਾ ਹੁੰਦਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ ਅਲੀ ਦੀਦੀ ਹੁਣ ਜਵਾਬ ਦੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਵੇਖ ਅਸਗਰ ਨੂੰ ਵੇਖ ਬੀਬੀ ਆਦੀ ਫਰਜਾਈ ਕੇ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮਿੱਟੀ ਤੇ ਸਮਾ ਕੇ ਅਲੀ ਦੀਦੀ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਦੀ ਹੈ ਤਕਬੀਰ ਰਵਾ ਨਹੀਂ ਉਨਾ ਪੱਖੀਆਂ ਤੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਜੋ ਨਾ ਹੋ ਬਿਨ ਲੈ ਤੇ ਨਾ ਕਰ ਰਹੇ ਸ਼ਿਕਾਰ ਸ਼ਿਕਾਰ ਹੁਣ ਸੁਣ ਲੈ ਸੇ ਬੀਬੀ ਆਦੀ ਫਰਜਾਈ ਆਖਣਾ ਕੇ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਓ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਵਜ਼ਾਂ ਨੂੰ ਤੂੰ ਤਰਾਏ ਦਰਜੇ ਸਦਕਾ ਲਾਇਆ ਬਾਈ ਝੂਲਾ ਲਾਇਓ ਪ੍ਰਿਆ ਫਜਰ ਦਾ ਤਾਰਾ ਹੈ ਵੋ ਚੜ ਸਿਵੇ ਅਸਗਰ ਓ ਮਾਂ ਭੈਣਾ ਕੁਰਬਾਨ ਪਾਏ ਬੁਰਾ ਕਬੂਲੇ ਸਨਬੋ ਬਿਸਮਿਲਲਾ ਮਾਮੂਲ ਮਿੱਤਾ ਬੇਕ ਪੁੱਤਰਾ ਓ ਮੈਂ ਧੀਆ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾ ਸੁਣ ਲੈ ਸੋ ਓ ਤੇਰੀ ਥਨ ਦਾ ਵੇਲਾ ਯਾਦ ਆਵੇ ਹਾਏ ਅਸਗਰ ਜਦਨ ਕਾਲ ਨਵੇ ਮੈਂ ਤਖਤ ਗਿਆ ਪਿੱਛੇ ਰਾਤ ਦਿਲੋ
ਵਸ ਕਰਦੇ ਮਹਿਚਾ ਬਾਵਾ ਤੂੰ ਪੁਤਾਰ ਦੀ ਖਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋ ਵਸ ਕਰਦੇ ਮਹਿਚਾ ਬਾਵਾ ਤੂੰ ਪੁਤਾਰ ਦੀ ਖਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋ ਵਸ ਕਰਦੇ ਮਹਿਚਾ ਬਾਵਾ ਤੂੰ ਪੁਤਾਰ ਦੀ ਖਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋ ਵਸ ਕਰਦੇ ਮਹਿਚਾ ਬਾਵਾ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋਸ ਵਰਡੇ ਮਹਿਚਾ ਬਾਵਾ ਤੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਵਿਹਾਜ਼ਰ ਕਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋਸ ਕਰਦੇ ਮਹਿਚਾ ਬਾਵਾ ਤੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਬੜਾ ਬਚੜਾ ਮੈਂ ਜਾਣਦਿਆ ਤਨਹਾ ਸੀ ਗਏ ਤਨਾ ਵੀਰ ਅਬਾਸ ਜੋ ਟੋਰੇ ਗਿਆ ਹੈ ਮੈਂ ਜਾਣਦਿਆ ਤਨਹਾ ਸੀ ਗਏ ਤਨਾ ਵੀਰ ਅਬਾਸ ਜੋ ਟੋਰੇ ਗਿਆ ਹੈ ਕੁਝ ਦੇ ਕਬਾ